Bonsoir tout le monde. أعزائي الطلبة، إذا حان الوقت لنطرقوا إلى لو رومون رقم 3 وبطبيعة الحال كما كتعرفوا بالنسبة لي أنايا alors le dernier jour d'un condamné. إذا الطريقة ما غاديش تختلف كما قلت لكم أن غادي نقوموا بدراسة باللغة الفرنسية. غادي نحاولوا ما أمكن نديروا إعادة لشرح الكلمات والجمل والمضمون ديال كل فقرة باش يتسنى لكم انكم تفهموا الروايه في الادق ديالها. وكما قلت شنو هو الهدف، هو ان شاء الله يوم الامتحان عند دراسه واحد النص معين نكون ملم بجميع الافكار اللي كتتعلق بالروايه اللي غادي ان شاء الله ندوزها في الامتحان الجهوي. اذا على بركه الله. Alors, comme vous pouvez le remarquer mes chers élèves, le roman que nous allons étudier s'intitule Le dernier jour d'un condamné. Alors tout d'abord, nous allons commencer par suivre la structure suivante. Dans un premier temps, on va découvrir, ou plutôt analyser les généralités, l'étude de texte qui va comprendre les circonstances de l'histoire, les personnages, la structure de l'œuvre, les thèmes, les centres d'intérêt. إذن هنا عزيزي الطالب من خلال الدراسة ديالنا Le dernier jour d'un condamné غادي ندرسوا لي جينيراليتي اللي هي عموميات اللي من خلالها غادي نشوفوا اشنا هو مثلا على سبيل المثال لو تيتر ديال لوفر، الاسم ديال الكاتب، لو جونر ديال ليستوار، كل هذه المساله غادي نشوفوها. اذا كذلك لو تكست، يعني لو تكست اللي هو لو رومان لو ديرني جور دان كونداني غادي نشوفوا فيه لي سيركونستانس دو ليستوار، اشنا هي الظروف التي كتبت فيها الروايه. غادي نشوفوا كذلك لي بيرسوناج، اشنو هما الشخصيات اللي بطبيعه الحال يعني غناو يعني مجمل الاحداث في هذه الروايه. ثالثا غادي نشوفوا لا ستركتور دو لوفر، يعني كيفاش لوفر موضوع كما شفنا في لي زوفر اللي غادي تشوفوا بطبيعه الحال كوم لا بواط اميرفي ولا انتيغون، يعني غنشوفوا ليتا انيسيال، لو دينومون، لي بيريبيسي، ليتا فينال. هنا غادي نشوفوا كذلك لي تيم، اشنا هي المواضيع اللي غادي يمكن لينا نستنبطوها من دراستنا لي لو ديرني جور دان كونداني. يعني علاش المواضيع اللي كتحف بمجمل الاحداث اللي تقدر تكون هذه المواضيع محل لا برودكسيون ايكريت اللي غادي ان شاء الله دوزوها الا كان يعني الامتحان ديالكم يعني مقرر في لو ديرني جور دان كونداني. اذا لي تيم هي المواضيع يعني المتناوله او الممكن ندرسوها من خلال دراستنا لو ديرني جور دان كونداني. وبطبيعه الحال لي سونتر دانتيغي، اشنا هو يعني الاهداف اللي يمكن لينا اللي تكون يعني كشيء مفيد اللي غادي نستنتجوه من هذه الدراسه ديال لو ديرني جور دان كونداني. Alors, tout d'abord, nous allons commencer par l'étude des généralités. Premièrement, le titre, comme vous le savez, Le dernier jour d'un condamné. Le nom de l'auteur, c'est l'écrivain français Victor Hugo. Date de publication, en 1829. Genre du roman, c'est un roman à thèse. Le roman à thèse est un roman qui se sert d'une histoire comme prétexte pour exposer des idées ou défendre ou refuser une thèse. C'est un genre argumentatif, il rentre dans le cadre de contes philosophiques. ما معنى كل هذا؟ أن في هذه العموميات أن لو تيتر بطبيعة الحال هو لو ديرني جور دان كونداني. الاسم ديال الكاتب هو فيكتور هيغو اللي هو كاتب فرنسي. لا دات دو بوبليكاسيون، تاريخ الإصدار ديال الرواية فاش بانت en 1829. اشنا هو النوع ديال هذا لو رومون؟ هو سي ان رومون ا تيز، يعني واحد لو رومون اللي كيطرح واحد الاطروحه، كيدافع على واحد الاطروحه. اذا هنا اجي نشوفوا اشنا هو التعريف ديال لو رومون ا تيز. لو رومون ا تيز est un roman qui se sert، يعني واحد رومون اللي كيستعمل واحد الاداه معينه للصالح ديالو، اللي هو واحد الاداه qui se sert d'une histoire، إذا هي واحد القصة كوم بريتكست، يعني ديك ليستوار اللي كيناولها داك لو رومون اتيز ما هي الا واحد القصه
اللي هي كتكون كعذر من خلاله كنبغي نبلغ واحد الميساج او نبغي نوصل لواحد الهدف بريتكست بور اكسبوزي. اذا كتكون عندي واحد الفكره كنخلق واحد الاستوار معينه كعذر ومن خلالها كنعرض كنبين للمتلقي او القارئ اكسبوزي دي زيدي افكار او ديفوندر. اذا من خلال ديك الاستوار كنبين دافع على شي افكار او قيم معينه او ريفوزي. اذا هناك يعني دفاع ريفوزي انني كنرفض من خلال ديك ليستوار اللي هو لو رومون اتيز اني كنرفض واحد الحاجه. اذا واحد الاطروحه. اذا لو رومون اتيز سي ان جونغ ارغومونتاتيف بيان ايفيدامون. اذا فهو نص حجاجي، يعني الا بغيتي تدافع على شي حاجه مجبر انك تخرج واحد الادوات اللي هي مقنعه اللي هي ادوات حجاجيه. اذا دي انسترومون ارغومونتاتيف. اذا غالبا لو رومون اتيز بارفوا كيدخل في واحد لو كونت، يعني في واحد يعني عالم حكواتي فلسفي، ان كونت فيلوزوفي، لانك ربما بعض الحالات ملي كتبغي تتبع واحد الفكره كتكون ضد مجرى واحد التيار اللي تيكون واحد التيار عام. اذا كتجي واحد الحاله اللي كتكون غير يعني معتاده باش يمكن لك تدافع عليها وتقنع بها واحد العدد مهم. اذا من بعد لي جينيراليتي، donc après les généralités, nous allons passer pour voir, bien sûr, pour voir quelques informations concernant l'auteur léois Victor Hugo. Alors, information sur l'auteur. إذا معلومات عن الكاتب. Victor Hugo est un écrivain, إذا كاتب, dramaturge, poète et homme politique français. إذا فيكتور إيغو فهو كاتب. إذا كاتب يعني دراماتورج، يعني متخصص في واحد النوع من الكتابة الدرامية. بويت شاعر، و أم بوليتيك رجل سياسة فرنسي. Né le 26 février 1802 à Besançon، ولد 26 فبراير 1802 في بوزونسون اللي هي مدينة فرنسية. Mort le 22 mai 1885 à Paris. توفي 22 ماي 1885 في باريس. Considéré comme l'un des plus importants écrivains romantiques de la langue française. إذن هنا فيكتور إيغو كان يعتبر من الكتاب المهمين اللي كتبوا في لو دومين رومانتيك de la langue française، يعني للغة الفرنسية. إذن أشنا هو لو دومين رومانتيك؟ إذن ce qui est romantique c'est qui appartient au romantisme. إذن كل ما هو شيء عنده علاقة بالرومانتيزم. أشنا هو le romantisme؟ Le romantisme c'est un mouvement de libération littéraire et artistique. إذن هي حركة ثقافية كان الهدف ديالها هو التحرر في الكتابة وفي كل ما هو إبداعي وفني. Les œuvres. إذن فيكتور إيغو بطبيعة الحال كما قلنا c'est l'un des plus importants écrivains romantiques, poète, homme de politique. إذن كتب بزاف ديال les œuvres. هنا on va seulement citer. On cite Notre-Dame de Paris اللي كتبها في سنة 1831. كلود غو كتبها سنة 1834. et bien sûr الرواية أو القصة المشهورة لفيكتور إيغو لي ميزيرابل، يعني اللي تكتبات سنة 1862. إذن لي ميزيرابل كما قلت أنها قصة مشهورة اللي هي البؤساء. Alors pour le grand 2, nous allons aborder le texte. Alors dans le texte, nous allons voir les circonstances de l'histoire. إذن بالنسبة دراسة النص، إذن les circonstances de l'histoire. إذن أشنا هي الظروف اللي من خلالها يعني كتمر منها هاد l'histoire ديال le roman Le Dernier Jour d'un Condamné. Alors tout d'abord,
on a ce qu'on appelle l'espace de l'action. إذن أشنا هو الفضاء اللي كدوز فيه الأحداث ديال هاد لو رومان. Alors يعني هاد الفضاء هو ce qu'on appelle les prisons de Paris. Alors les prisons de Paris, on a une prison qui est célèbre, qui est Bicêtre. إذن Bicêtre, il y a la prison. On a des annexes comme la conciergerie et l'hôtel de ville. إذن هنا عزيزي الطالب أو الطالبة بأن لو كونداني ديالنا اللي غادي يقوم بارتكاب واحد الجريمة اللي من خلالها غادي تعتقل وغادي يحكم عليه بالإعدام وغادي توضع في بيستر. La conciergerie هي واحد المكان اللي à côté de Bicêtre qui sert pour l'infirmerie. إذن للتمريض في الحالة إذا كان شي معتقل مريض يعني كيدوزوه لديك المنطقة باش يعني يتشافى ويتعالج. Par contre l'hôtel de ville اللي هو بعيد بواحد المسافة معينة من بيساتر إلى كونسيرجوري اللي هو المكان اللي غادي تقوم فيه يعني محاكمة المجرم اللي غادي يكون هو الشخصية اللي غادي نتعرفوا عليه من بعد. إذن لوتيل دو فيل هو المكان اللي غادي توقع فيه المحاكمة. من بعد هاد المحاكمة اللي غادي يصدر من خلالها الحكم بالإعدام هناك لا دوري دو لاكسيون. ما معنى لا دوري دو لاكسيون؟ شحال ديال الوقت اللي غادي يمر منه يعني المحكوم عليه بالإعدام في بيساتر لكي يعدم فيما بعد. احنا غادي نشوفوا واش هل سيعدم أم لا. إذن المدة الزمنية هي 6 سمان. إذن 6 ديال الأسابيع باش ينتظر الحكم بالإعدام عليه. إذن voilà mon cher élève, donc je vais m'arrêter à ce niveau-là pour que la capsule ne soit pas trop longue. Donc merci pour votre aimable attention. Regardez la deuxième capsule numéro 2 pour suivre la suite. À bientôt.